السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال الله عز وجل في كلام المجيد والقرآن العظيم بعد: أعوذ بالله من الشيطان الرجيم، فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم ارزقنا فإنك خير الرازقين. اللهم اغفر لنا فإنك خير الغافرين. اللهم احفظنا فإنك خير الحافظين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم إنا أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم
وأعوذ بك من فتنة المسيح الدجال، وأعوذ بك من فتنة المحيا وممات. اللهم إنا أعوذ بك من الماسم والمغرم، يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا حي يا قيوم، برحمتك يا أستغيث. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض، اشف أمراضنا يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم اغفر لنا وللوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. امتحاناً مزم تراوم أي ربا، امتحاناً مزم تراوم أي ربا، چوس پریشان خوش متاوم أي ربا، چوس پریشان خوش متاوم أي ربا، از چو شرکن نال ولموت چوس وچان، از چو شرکن نال ولموت چوس وچان، شرک نشمه سي بچاوم أي ربا، شرك نشمه سي بچاوم أي ربا، چوزب بنده چون کس منگ چسوا، چوزب بنده چون کس منگ چسوا، سيما سوزم پرم پاوم أي ربا، سيما سوزم پرم پاوم أي ربا، يد دلس اندری میں چھم اکتما، ید دل سا اندری میں چھم اکتما، مکمدین سا واتناوم ای ربا، مقمدین اس واتناوم ای ربا، آسی علی نیرون میمی دنیا اندر، آسی علی نیرون آسی یمی دنیا اندر،
ربابا إيمانا سكراهم أي ربا ربابا إيمانا سكرزي أي ربا امتحانا مزم تراوم أي ربا شوس پریشا خوش متاوم أي ربا آمين يا رب العالمين ساری قسمك تعریف تمهید بزرگی تو برتری اللہ تعالی سند ذات وحدت اس حق بے شمار درود و سلام درود و عظمت درود و رحمت کائنات کس خاتم النبین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالی سند فضل و کرم شامل حال میں نے عزیز و جوان و بزرگ و ماجو تو کوڑیو اس پر چھے اللہ تعالی ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں ہن کیا حقوق کرمیت بیان کیا حق چھے اللہ تعالی ہاں اس پر آید کرمیت امت تسیم حق چھے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی اس بچھو تم کم حق تم کم حقوق یمن ہی دیس زمدار چھے ٹھہرمیت ربن ولی اس بچھو تم حق کم اور پات بچھو کہ تمن حقوقن ہنچھا اس پاس دیری کرن اچھا تم حقوق نکوالن گورنک حق کر بیان رب کائنات اس مسلمان یعنی امتین چو رسول اکرم صلی اللہ علیہ وسلم گورنک حق اس اللہ تعالی سند بند تتا سند رسول بار یہ چو گورنک حق زیاد ترے جمعہ ترے چور جمعہ لگین یت موضوع اس بڑا گورن سان اطمینان سان چھے بوزو گورنیو کا حق کرک بیان اللہ تعالی سند بند تتا سند رسول مان یہ چھو گورنیو کا حق دویم حق کرک بیان عزت تو احترام یعنی توقیر عزت تو احترام کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ترم فرموک اللہ تعالیٰ سپت ساری وی کھوت زیاد محبت کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امپت فرموک چورم اسوہ حسنہ سپت عمل کر اور پونچم کرک بیان اطاعت کریں اور شیم حق اختلافی مسائلن منز فصل کرن تسلیم جناب محمد رسول اللہ اور ستم حق کرک بیان قرآن و حدیث اس پیٹ عمل کریں اور اٹھم حق کرک بیان زیاد خود زیاد درود سلام سوزن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم چھے اٹھ حق کرمیت بایا مگر اس کرو پانیس پانس محاسبہ اس لاغو پانیس پانس سکیل اس بچھو اس چھا یمن حقوقن ہنس ادائیگی کرا کننا اس چاہیے من حقوقن ہنس
پاس دیری کرن گوڑنیو کا حق کیوں سا اس بیان کر اللہ تعالیٰ کہ یہ چھو مانن اللہ تعالیٰ سند بند تتا سند رسول واریا لوک چتیم یم نہ بند مانن ایکسپٹ شکارن تم چھن مانن کہ خیر البشر چھ محمد رسول اللہ واریا لوک گچن تائی تم نظر یمن بند بوزن چھ تیوتا ناگوار گچن وہ ماننے کے لیے تیار تم چھ وانن شن اللہ تعالیٰ سن بندی شن نور مگر سون چھ ایمان یہ اللہ تعالیٰ سند بند تا سند رسول یہ گورنیو کا حق کرمت بیان ربن پریت کا مسلمان اس کلمہ شہادت پڑھت اقرار چکارن اللہ تعالیٰ سورائی چن کہن معبود برحق اور محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سند بند تا سند رسول اس کرو واضح دلیل سان اس کھولو قرآن اس وچھو یہ چھا اللہ تعالیٰ سن بند تتا سن رسول آگو وڑوین خابروان آسمانی یم وڑان آس بیاگو تحقیق بیاگو قرآن کھولت کات کر حدیث کھولت کات کر آگے دلیل دین بیاگو حواس مزگیال دین اور اوئی کر قرآن مجیدن بیان ایسے سورہ تغابن آیت نمبر 8 فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا اللہ تعالیٰ فرماون تو انجو ایمان اللہ تعالیٰ سپیٹ بے انجو ایمان اللہ تعالیٰ سنجس رسول سپیٹ آئیم ز آکن جو ایمان ربس بین جو ایمان خدا سندس رسول صلی اللہ علیہ وسلم مگر تریم تکر قرآن بجیدن بیان والنور اللذی انزلنا بین جو تت قرآن اس پیٹ ایمان بین جو تت قرآن اس پیٹ ایمان تت کتاب پیٹ ایمان یس نازل چامز کرن با محمد الرسول اللہ ایمان مچ دوڑی آنن ایمان چھ آنن اللہ تعالیٰ اس رسول برحق صلی اللہ علیہ وسلم بیچ آنن تحت کتابی یس نازل گئی با محمد الرسول اللہ تحت پر چھ ایمان ضروری ہے بس یلی اس ایمان آنو قرآن مجید است یلی اس ایمان آنو قرآن مجید است تلوین پانے اس قرآن مجید کیا شکر تیل ہشنائے ایسی بات ایمان ایم قرآن اس پیڑون تیمیون ایمان رب اس تیمیون ایمان جناب محمد رسول اللہ رب دپن واللہ خبیرم بے ماتا من میں چھ پتا بچھ اس خبردار بچھ اس زانن تو ہی کیا چوکر میں چھ سوری پتا تو ہی کیا چوکرن امنی چکوب واقف ذات ذوالجلال حضرت اللہ اوئی چھو رسول صلی اللہ علیہ وسلم سندس رسالت اس پیٹ ایمان آن اور یس دین حتم آئی تی چھو پازی دل قبول کر پیز پانٹ دل سویت قبول کر یم دل سویت کر قبول تمیلو ایمان اور تمی لب کامیب اور فرموک پریت کنس انسان سن نجات چوئے تعلیم پر ماکو اس طرح یہ گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوائی کر صحابان ہی مجلس مز بیان محمد رسول اللہ دبنک میں آنے صحابو
مش لکٹ کتھا یم آسین خدمتس اندر بہت پتہ آسان تھلی تھلی وچھن روی مبارکس محمد رسول اللہ تم کیت لوک آسا تم کیت خوش قسمت لوک آس امنی کور بیان نبی اکرم دنیک میانیو صحابو اکی لیک چوت تمیز دیون خوش خبری رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم بو چست پتنن مینس رسالت اس پیٹ ایمان یم بو چست پتنن مینس رسالت اس پیٹ ایمان تمیز چو اکی لیک خوش خبری دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج سب دیو مولون استشان لکٹ پائی استشان لکٹ پائی کی الحمدللہ استشان کم پائی کی کاش اس عمل کرن ول آسا ایماندار آس مگر میانو صحابو سات لچو تمن دیون خوش خبری کائنات کن چشمن شہجار چانت میان دل قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کمن یمو نبو سیت پتنک مینس رسالت اس پیڑ ایمان کمر واریک مسلمان چھنا بغیر وشن ایمان سات لچی خوش خبری دیون محمد الرسول اللہ سات لچ اس بشار خوش خبری اما خوش خبری کیا آئی امس خوش خبری میلے امس خوش خبری آئی دن خوش خبری فرمو گئی کامیابی خوش خبری فرمو سو گئی کامرانی خوش خبری دیت قرار جنت الفردوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم سی میلو جنت الفردوس اس اندر جا مگر کاش الیس ایمان انن ویلی اس الیس ایمان انن ویلی آسا ایچھا البانیو حدیث مبارک حدیث نمبر باشت تا اکتجی بریوائیت حضرت ابو امامہ رضی اللہ تعالی انہو اور فرموک خوش قسمت لو یمو وچن ایمانون ربس بے محمد رسول اللہ سایت لائٹ چھو تیمن خوش خبری مگر افسوس کرک تیمیس شخص سندھ کھر افسوس فرمو کیم نہ رسول اللہ ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پٹ تند شریعت اس پڑونی ایمان سجود بڑ جہنمی قرار محمد رسول اللہ صلی اللہ فرمو تو بعد قسمت تو جہنمی چن کہے ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹ ایمان اون بے تند شریعت اس اوائی کرک بیان قرآن مجیدن فرموک جاندارو منز چو ساروی کھوت بدترین سو جاندار یعنی زوزا چو منز یہ چاہتی زوزا چھ تیم انسان اندر چا چار پان اندر چا بی کان چھ یہ چاہتی زوزا چھ فرموک زوزا چو اندر جاندارو منز چو ساروی کھوت بدترین سو یمن ایمانی ان محمد رسول اللہ تم گئی کافر تم گئی کفر کرو بدترین جماعت گئی ساری کو دیائی یس بدترین جماعت نے کہا چو جاندارو کھوت ساری کھوت بدترین اوئی فرموک رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانی ہون اللہ تعالیٰ سن بندت تسن رسول یہ چھن ایس منن کیا کہ یہ چھو اللہ تعالیٰ سن بندت یہ چھو سنو بوانن کی کھولیو سورہ بنی اسرائیل سوان پانے پاترویز بیسن اپوز تتنیر پانے پھوٹ مجھے چھو اللہ تعالیٰ سن کلام قرآن وہ کتاب ہے یتمزن کنسے چھو شکت شبا چاہے حنفی ہو چاہے جماعت اسلامی ہو چاہے بریلوی ہو چاہے کوئی بھی جماعت ہو یہ قرآن قرآن اس میں چون اختلاف کیسے قرآن مجیدی کرن بیان قرآن مجیدی کرن سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی
رب فرماون پاک چمین ذات مبارک رب فرماون پاک چمین بادشاہیت يم سور کرنو يم تفری کرنو يم اکسکرشن کرنو پنن بندے خاص مسجد حرام پیٹ مسجد اقصاستا سبحان اللذی اسرا بی عبده پنن بند حسا کرنو پنن بند کرنو میں سور مسجد حرام پیٹ مسجد اقصاستا تایت پیٹ یو تتام خوش گو تو تتام کرنو سر گو اتن دت بند قرار یہ اللہ تعالی پان فرمو بخاری کے حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انما انا عبد فقولوا عبد الله ورسوله فرمو بچسو اللہ تعالی سن اک بنداک لہذا تویتی ونزوتی یشو رب العالمین سن بندت تاسن رسول پانے ون رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سن بندت تاسن رسول تویتی ونزوتی یا سچ اللہ تعالی سن بندت تاسن رسول نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بنا بری یعنی ہنگ منگ بنا بری یتن توی سن مقام میں دیو اتنا سو مقام میں توی دیو کہ توی دے بھی شو اللہ تعالیٰ سن کھوت دے تو نا شو غلط یہ چھو اتنا توی سو مقام میں دیو کہ یہ شو اللہ تعالیٰ سن کھوت دے تو نا نا میں دیجو سوی مقام اس میں مقام دیو تو رب کائنات یہ فرمو پان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سن بند مگر اللہ تعالیٰ سن رسول مگر کس بند خیر البشر عظیم المرتبت انسان کائنات سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اویچو نات خان تے استمجاون مولوی انور شوپیانی رحمت اللہ علیہ خیر البشر لا شریکن پان تو چوس خیر البشر لا شریکن پان تو چوس تھز شان تئی شبون شایان مدینہ تھز شان تئی شبون شایان مدینہ تعریف کرن امس سوری دنیا امسن تعریف کرن پان ذات ذل جلال حضرت اللہ جل و آلا دبن اک حرم کعبہ بیاک تتوک حرم مبارک اک حرم کعبہ بیاک تتوک حرم مبارک از شاہ رسالت چھوئی فرمان مدینہ از شاہ رسالت چھوئی فرمان مدینہ پور کائنات وتہاو پیغمبر محمد رسول اللہ پور کائنات گائیڈ کرن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوئی رہنما سوئی پیشوا چھوئی سون مذہب دار سون پیشوا سون رہنما سون وتہاو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوئی رہنما سوئی پیشوا چھوئی سون مذہب دار از کبریا چھوئی رحمتوک باران مدینہ از کبریا سوئی رحمتوک باران مدینہ
اوي فرمو كي من هن رب العالمين سن بند تتسند رسول ساروی کوت عظیم المرتبت انسان رب اسپت قائنات سندر محمد الرسول الله صلى الله عليه وسلم الله تعالى اسپت برگزیدہ جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم يوس اسپت اخ حق كي الله تعالى سن بند تتسند رسول مانو ام گچن تت پوئنٹ تو یاد گچ رس گچنا ام مز غلط تو پد گچ ذہن نشین چیم کاری اور ام پد فرمو دویم حق ساری خود عزت تو احترام کرن تعظیم کرن توقیر کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوت محبت کیوت عزت تو احترام صحابان ہز موجودگی مز آو صحابان منع کر وچھو تمن کت پڑ آو سختی سان تلقین کر اتن تی بڑ کڑیو آواز با محمد رسول اللہ تمن آو ون کی اتن تی زبان کھولیو اتن بڑ کڑیو آواز رسول اللہ سمن ہندس خدمت اس شدت سان آو یمن منع کر منع کم کر اللہ تعالی اللہ تعالی ہن کر منع الی سورہ نور چ کولن آیت نمبر 63 رب فرماون لا تجعلوا دعاء الرسول بینکم قد دعاء بعضکم بعضا رب فرماون سورہ نور اس اندر آیت نمبر 63 اے نبی سندیو صحابہ اتن توي تت پوانت اشون بلاون نبی اکرم صلى الله عليه وسلم ات پوانت توي پانوين اكي سقالو چو کر ات پوانت حضرت عمر رضي الله تعالى نو ابا بكر صدیق رضي الله تعالى نو اس آلو چو کرن اتن تت پوانت ازو باز توي آلو کرو محمد رسول الله صلى الله عليه وسلم آز تہ ویت ساڑ چودہ شیت وری بوزن واز مگر اس ہٹ بن وسان اتل آیت مبارکہ نازل گئی نا ات پھٹ تر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین سورہ حجرات دویم آیت ات مز تہ کور ربن بیان یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كالجهر بعضكم لبعض قرآن مجید اے ایمان انن والو اے ایمان انن والو اتن نبی سج آواز تھز اسو کڑن آواز اتن تت پوڑو سون بلاون نبی اکرم صلی اللہ علیہ وسلم ات پوڑے کس بیس شو تو بلند آواز سان آلو کران تت پوڑے سون بلاون نبی اکرم صلی اللہ علیہ وسلم ات پوڑے تو پانوین ایک سخ آلو چو کران اللہ تعالی فرمو کمن صحابہ کرامن رضوان اللہ تعالی علیہم اجمعی حس دو نکر جو سختی سان کر نک مانا دوبنا کتنا بد احترامی گش حس کر جو اتنا زور نیر و آوا اگر نو مونو اگر نو تاہی مونو صحبان چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پت عظیم در یم چ آسمانی تارک دیت مت قرار محمد رسول اللہ چمک ون تارک رب چھن مانن ربس نش چھ حکم اس نافذ حکم آو کرن تت پہ عمل ضروری ربس چھ ربن کور قرآن مجید نازل سان نصیحت کر کوئی مانے یا نہ مانے اللہ پھر ذمہ دار نہیں ہے ربن فرمو صحابن اگر ون ام پت تو ہی زور گئے آواز انتہ بتا مالکم و انتم لا تشعرون تل رجو تیار
تل روزيو تهانز عمل كاري تلي ساري برباد رب كائنات اتشو تي نماز پرن اتشو تي روز تون اتشو تي زكاة ديون اتشو تي حج کرن انتهبت عمالكم وانتم لا تشعرون تهانز عمل كاري ساري تلي برباد پروردگار تت پانٹ كاري برباد توي عسن پتا تي كي تت پوائنٹ کر تہنز عمل نعوذ باللہ برباد تو آس نہ خبر تہ کی اگر نہ احترام کر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھ احترام کرمت اسرائیل علیہ الصلوۃ والسلام چانی تہ میانی چھن کتھ یت سمجھو احترام وٹ تل یت پے احترام کات ونو گاڑی مز درائی جنڈ ہے زنان تیت یکوٹای مرد تی یکوٹای جنڈے حد درائی ساز چلن وٹ تلن ریلی کرن یہ محبت نہیں ہے یہ کھیل تماشا ہے چھن محبت یہ کھیل تماش مرد زنین ہند اقتلاط چھا کنجائی ضرور مرد زنین ہند اقتلاط یتن مرد تو زن یکوٹای آشن تتن چھا اللہ تعالی سن لانت برسن یہ محبت چھا محبت چھ زیادتی چھ ظلم تیت محبت تی کورا کنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے جت ابو طالبن کو تیت تی کرے محبت کا کہن کائنات اس منز بچنے کان سو طاقت اس تیت محبت ہے کرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جت ابو طالبن کور محبت خبر کس مثال بوزو تا ابو طالب تمو کر شدت سان احترام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسرائیل علیہ السلام کر عزت احترام یعنی آخری وقت وہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری وقت وہ بس رب نیر آن روح مبارک قبض کرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو ووت حجرہ پاکس یوس حجرہ پاک کس حجرہ پاک یہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اوت حجرہ پاک آو اسرائیل علیہ الصلوۃ والسلام لکٹ کتمچ اللہ کیا منظر آسیا تمس درواز کھٹ کھٹو درواز دتن دستک عائشہ گئی کھڑا رضی اللہ تعالی دمنس کم آز چو پھلوین نازوس سمکن جناب محمد رسول اللہ سر مبارکس چو دود کائنات کن چشمن ہندی شہجاز محمد رسول بے ارک الجبین ارک چو وسن چہر مبارکس محمد رسول اللہ تریش گلاس ہے چائشہ تصدیقہ رضی اللہ سوال کرنس جواب دتنس واپس دمنس کیا وقت گچ دیو تکلیف اندر چو محمد رسول اللہ اسا یہ کیا کر اسرائیل علیہ الصلوۃ والسلام مش لاک چ ہستی نش گاسن اس تلو واٹ تی اس نش چالی ام سوس پتا یہ کو ہستی یہ کو ذا چ اللہ تعالی سن دستک دتن درواز دمنے دوت چ ساری مبارکس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای دستک دیون والے گس اکی گنٹ پت یہ دوائی گنٹ پت یہ ممکن چن تکلیف دیون اجازت ملاقاتک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممکن چن اجازت گس کوت پیٹ چ ربن سوز بنو چس احترام پیٹ چس رب سند حکم بنو چس رسول اللہ سب پھسیو اجازت ملو حجرہ پاکس اندیو اندیو چھ کرن گیر پیٹ چھ اللہ تعالی حجرہ پاکس اندیو اندیو چھ نچن اسرائیل علیہ الصلوۃ والسلام اندیو اندیو چھ گت کر گنٹ کھنڈ یل گو دوبارہ او دستک دتن دروازس عائشہ گئی کھڑا دبنس کم حض چھو دبنس باز چھو سوئی شاکس میں آز اس ملاقات کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آز اس ملاقات کرن جناب محمد رسول اللہ عائشہ منس نس چونی میں امش تھوڑا تکلیف امش ساری مبارکس دود ونکن چن اجازت کیا وقت گچ دیو
بیٚیہِ گٔے واپس اسرائیل علیہ السلام بیٚیہِ چھِ نژان أتھۍ صحنس اند أتھۍ حجرے پاکس چھِ گتھ کران أنٛدۍ أنٛدۍ پٮ۪ٹھ چھُ آرڈر رۄبہِ کاینات گنٹہٕ کھنٛڈ گوٚو اسرائیل علیہ الصلوۃ والسلامن دیُت بیٚیہِ دستخط بیٚیہِ دیُتُن دستخط ییٚلہِ دستخط دیُتُن تہٕ عایشہ گٔے کھڑا حدیث مبارکن منٛز آمُت تھوڑا شرارت کٔر عایشہ تس صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دوٚپنس مےٚ ووٚنُے ژےٚ بار بار تکلیفس اندر چھُ مُبتلا میانہِ سرُک تاج محمد رسول اللہ گژھِ کینٛہہ وقت گٔژھِتھ یہِ مےٚ ووٚنُے ژےٚ بار بار شرارت کٔر اُمت چہِ ماجہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرتاج اوس بٮ۪مار ییٚلہِ بار بار آو زبٲنۍ مُبارک کھوٗج محمد رسول اللہ لگہاس تتھ زبٲنۍ دوٚپنس عایشہ کُس چھُ یَن رُکاوان أمِس چھنہٕ چانہِ درواز ترٛاونٕچ ضروٗرت أمِس چھنہٕ چانہِ درواز ترٛاونٕچ ضروٗرت یہِ چھُ اللہ تعالیٰ سُنٛد فرشتہٕ یہِ چھُ رۄبن سوٗزمُت اسرائیل علیہ الصلوۃ والسلام أمِس چھُ تگان یوٗ ہی کمرس منٛز گژھُن دٲخل أمِس چھنہٕ چانہِ درواز ترٛاونٕچ ضروٗرت کینٛہہ مگر یہِ چھُ ادب تہٕ احترام کران محمد رسول اللہ چھِنہٕ بۄہرن اژنس یور أمِس ترٛاو عایشہ درواز أمِس چھُ رۄبہٕ سُنٛد حُکُم أمِس چھُ روح کَڑُن محمد رسول اللہ ییٚلہِ خدمتس اندر ووت برونٛٹھ کَنۍ گوٚو کھڑا دوٚپنس اِجازت چھُم حظ رۄبن کوٚرُم حُکُم روحی مُبارک اَن کٔڑِتھ محمد رسول اللہ دوٚپنس ژےٚ چھُے آرڈرٕے یوت ژےٚ چھُے خۄداے سُنٛد حُکُم ژےٚ کُس رُکایی مگر کینٛہہ دِمَے نہٕ توٚتتھ تام روحی مُبارک یوٚتتھ تام نہٕ ژٕ مےٚ سوالس دِکھ جواب وقتہٕ کیٛاہ مُسلمانو بیدار گژھِ دوٚپنس یوٚتام نہٕ مےٚ سوالس دِکھ جواب دوٚپنس وَن ییٚلہِ میٲنِس اُمتی یَس زُو چھُکھ کڑان وَن کِتھ پٲٹھۍ چھُ یَس کڑان وَن کیٛاہ چھُکھ کران تٔمِس دوٚپنس ییٚلہِ حظ نیکو کار آسہِ تٔمِس حظ چھُس بَڑٕ آسٲنی سان زُو کڑان مِثال دِژنس مُشکے جیسے پانی کا قطرہ گِر جاتا یعنی گۄلابس ہے کانٛہہ مُشُک یُس نیک آسہِ یا ایتُہا نفس المطمئن ارجی الی ربک راضیتا مرضیا فادخلی فی عبادی وادخلی جنتی دوٚپنس اسا یِم وۄنۍ گۄناہگار تِمن سۭتۍ کیاہ معاملہٕ چھُ دوٚپنس تِمن چھُس تِتھ پٲٹھۍ زُو کڑان اگر پھمبہٕ بورِ منٛز ترٛاوو کٔنٛڈۍ لوڑ پتہٕ کروس اورٕ یورٕ کھِچٲے تِتھٕے پٲٹھۍ چھُس بہٕ تِمن کھِچٲے کران تیُتھ چھُ آسان تِمن تمہِ ساتہٕ عذاب یُتھ نہٕ تِمو زٕہٕنۍ آسہِ وٕچھمُت عذاب دوٚپنس کینٛہہ دِمَے نہٕ توٚتتھ تام روحی مُبارک گژھ میٲنِس رب العالمیٖنس واپس دَپُس یۄس ژےٚ میٲنِس اُمتس چھے موتہٕ وِز ترٛاوٕنۍ سختی چاہے سُہ گۄناہگار چاہے ثوابگار یۄس ژےٚ میٲنِس اُمتس چھے موتہٕ وِز ترٛاوٕنۍ سختی سارنٕے ہٕنٛز سختی تکلیف برداشت کرنہٕ خٲطرٕ وٕنکٮ۪ن تیار محمد رسول اللہ سارنٕے ہُنٛد تکلیف کَرِ کُنُے زوٚن قبول تسلیم محمد رسول اللہ مگر میٲنِس اُمتس پٮ۪ٹھ بٔنۍ زِ مہربان میٲنِس اُمتس پٮ۪ٹھ کٔرزِ رحم دیُتنس نہٕ توٚتتھ تام جانہِ عزیٖز مگر وٕنکٮ۪ن چھُ سُے روے مُسلمان جوانن کِہیٖنۍ پسنٛد وٕنکٮ۪ن چھُنہٕ مُسلمانن سُہ طٔریٖقہٕ پسنٛد وٕنکٮ۪ن چھُنہٕ مُسلمانن سُہ لِباس پسنٛد یُس ترٛٲیِتھ گوٚو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بہٕ اوسُس عرض کران صحابن آو شدت سان منع کرنہٕ کہِ یُتھ نہٕ تُہۍ بُلند آوازِ سان گُفتگوٗ کٔرِو با محمد رسول اللہ ہیٚس کٔرزیو ییٚلہِ آیتہِ مُبارکن نٲزِل گٔے وٕچھِو عمل کرن وٲلۍ ییٚتہِ وٲتۍ 1450 ؤری واز پَتھ نہ چھُ ونن وٲلِس گرین تہٕ نہ چھُ بوزن والٮ۪ن گرین بہٕ دَپہٕ بہٕ چھُس کانٛہہ افلاطوٗن بہٕ چھُس تُہنٛدِ کھۄتہٕ یپورٕے مےٚ باسان اور اَتہِ وٕچھِو عمل حضرتہِ اِبنِ زُبیر رضی اللہ تعالیٰ عنہ کَرَن بیان حدیث مُبارک کٔرِو نوٹ بُخاری مُسلِمُک 3848 حدیث نمبر
اور یہی کرن بیان دپن یلی آیت مبارکہ نازل گئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ یہ حضرت بہادر صحابہ مازوس چنت مین پنٹ یہ حضرت بہادر یعنی جس حق اسمس دعا کر رسول اللہ اے رب ان ہن میانی جولی مز عمر رضی اللہ تعالی عنہ دعا دامن ہس پھلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دامن ہس پھلو نس دمس انتن میانی جولی مز ایم شو طاقت شد بہادر بنو انتن مینس نانی جولی مز دعا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا بینی تو بیمس گردن توک تلنی یمو چھ ایمان انمت یل بینی ہند یل تے قران اچ اکی ایت بوزن پگل گیا دمس میں ون تو یہ کس کلاما میں تے پڑھنا ہے تو میں تے ہشنا ہے تو بان ایمان با محمد رسول اللہ حضرت بہادر اور امیسیل ونک یلی آیت مبارکہ نازل گئی دپن تیوتا اوس پست آواز منز کلام کرن تیوتا اوس لت کرن آواز تیوتا اوس لت کرن گفتگو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن زبیر کرن بیان رضی اللہ تعالیٰ نو تیسا اوس پست آواز دوی ملائٹ اوس پرسن پیون محمد رسول اللہ چو عمل کرن ویل کی تیس لگا حق وندی تات عملی نیس آیت مبارکہ نازل گاس دبن دوی ملائٹ اوس میں پرسن پیون عمر صحبہ کیا چکوانا عمر صحبہ تیس اوس لائٹ گسن آواز اور رسمہ گچم زور نافرمان ملک ذات ذوالجلال حضرت اللہ اور ثابت بن قیس رضی اللہ تعالی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی امس فطرتی طور اللہ تعالی ہن آواز دسمت واریا زیادہ میں کون یہ ایک ساتھ شال ٹینگس اندر تی حدیث مبارک مسلسل دونوں حدیث مبارک کر میں بیان تم ساتھ آئی تک موضوعس من اطاعتس من یم حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ امس فطرتی طور آواز بلند کانچ یہ انسانو من اس من تہ کان سہ کھ کر تم بڑ نیران کان تم ون پہ حقیقت گر کیا سہ گام وزن سہ کرک دن زور تم ہلکے تھومت ربن تیت کر کیا ون کیا کان کنس سیت کران رازج کات سو دپن تمس رازج کات ونن والس دپن چس پانسی نش تھز اتنا کنس ونک مگر امس آسان ہلکہ تیوت بوڑ آسان یپر بوزمت دیو ہو ونن امس کرز رازس یپا کنس ہلکہ آسان بوڑ دیت حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ یل مجلس مبارکس من یوان من اس ہلکہ بوڑ پہ مجھ زور کرن آواز یل آیت مبارکہ نازل گئی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن یلی آیت مبارکہ نازل گئی امل امیک معنی پور اس چھن پائی گوڈنیت ذالک الکتاب لا ریب فی اگر ون ونو یتن نسبن نسبن اس معنی یاد کیا گو اتے اسم گوڈ ہچن یہ آیت مبارکہ نازل گئی کیا ون رب یلی آیت مبارکہ نازل گئی امل ہوا نوا وچھ آیت مبارکن آیت مبارکن یہ بیوٹ کھٹت یہ بیوٹ کھٹت یہ آوئی نے مجلس مبارکہ اس مز مانا گو یہ آوئی نے تات مسجد مز نماز پڑھنے یہ تی نماز اچ امامت اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آوئی فرمو ایتی نیر ات حدیث مبارکہ ایتی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اچ پڑھن نماز سلام پتہ جو پنن روئے سامینن کن دیون کرت پیش تو سلام پھرو دپن ہے اہل حدیث پھیرن یپر یکن یہ اہل حدیث یور مسلمان چھ ساری ہنفی سہ مسلمان توحید گچ آس عقید گچ درست آس رسول اللہ سن سز اطاعت کرن وول گچ آس چاہے ہنفی ہو چاہے شافی ہو حنبلی ہو اہل الحدیث ہو ایمان گچ آس اطاعت کرن وول گچ آس جناب محمد رسول اللہ روئے اس کرن کمن پنن روئے مبارک کمن کن سامینن کن مجھے اس پرسن خوابا ما اوش کنس خوابا ما اوش میانے عزیزو کنس ایک ساتھ پھرک روئے مبارک امن کن دبنک میں وین تو میں چون ثابت بن قیس نازر گسن ثابت بن قیس اس آسن سکوت گو
سچن میں نظر گسن کی اسا یت اگر پی نظر امام سودا بڑ بلائی گئی دفا پوچھنا سودا پتا اخ بلائی گئی دفا اچھن کتے ات گسنس نہ دس اتو سامت مسجد اس امی خاطر یوس محبت خاطر یوس خبرگیری کرن خاطر یوس جذبہ اسلام خاطر عمل کرن خاطر یچ دپن فلن گوس نہ یونی مقتدی چھ مقتدی کھار امام چھ امام کھار مولوی اس مولوی کھار اور اتوس پرسگر منس کوت گو یت اگر کنی اندس گچھ کان دپن بڑ بلائے وس نک تمس یت بڑ پریشانی تج اور ات فرموک رسول اللہ ہے ثابت بن کیس کوت گو کھڑا گو صحیح مسلم کی روایت یاد تھجو سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کو کھڑا بھز چھاڑن یا رسول اللہ ال کھڑا گو اوس کس دنس باز چس ہمسائے ثابت بن کیس رضی اللہ تعالی عنہ باز چس ہمسائے تمس یا رسول اللہ ہمسائے ہمسائے سر دگ بوچن ثابت بن کیس کو یت اگر یت ہمسایت آسا یت چھ مول نیچی سو نیچی چھ مول سو اور یل ثابت بن کیس رضی اللہ تعالیٰ عنہ یل درو سعد بن معاذ رضی اللہ گرس نش ووت ات دتن دستک اجازت چھا یل اجازت آو اندر چاو ات وچھن ثابت بن کیس رضی اللہ تعالیٰ عنہ پن سر مبارک بون کن سنت پریشان سٹھا پریشان غمگین وچھ سعد بن معاذ رضی اللہ تعالیٰ دوپنس کیا دلیل دوپنس ہے مے ون مے چھ گومت بر حال مے چھ گومت بر حال مے اس نیرن نبی سنج آواز تھوز آواز میانی عمل کر زائیں پروردگار میانی عمل گئی تبات برباد بچھ سی غمگین بچھ سی ون نعوذ باللہ پنن پان کرن جہنمی والین من شمار نس بہ ہیک نیت ون خدمت اس من جناب محمد رسول اللہ نس مے کت ون تیوت جرت بہ کت ان تیوت جرت بہ کر دوبارہ زیارت محمد رسول اللہ نس مے چھن ون تیوت طاقت واپس آئی سعد بن معاذ نس یا رسول اللہ سم تمو حاض ون یت پن تم چھن مان رسول اللہ سم فرمس واپس گس یہ آواز پتہ گمت آئے تم مبارک نز اگر امس ام پت آسا گمت دفا غلطی گئی مگر یہ ام پتہ گئی آیت مبارکہ نز نس واپس گس دس واپس نیر سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دپس ٹو چھک نہ جہنمی والین اندر چہ چھ جنت بشارت دیون محمد رسول اللہ گو دس حضرت ثابت بن کیسس رضی اللہ تعالیٰ عنہ دس ہلو وت تود کیا چھ پریشان چا چھ ژھاڑن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاو چھ جنت بشارت دیون چانہ تو میانہ دلک قرار محمد رسول اللہ زور کرت ان ادوات نو مجلس مبارکہس مس اور تو وچھو احترام کوتا اس ادب کوتا اس ام دب شاید گئی میانہ عمل سارے ضایع مے زور آواز نیرن با محمد رسول اللہ اگر آز تہان یہ تیل ہاؤ یت اسلام بی بہا تیل ہاؤ یت چمنس بی بہا اسلام کس گلاب بی سوئی بہار نا دو انس بہار میون پروردگار گڈنک اشار اس مولوی انور شوپیانی رحمت اللہ ہم گئی تہندس نیچی سند عبد الغنی شوپیانی رحمت اللہ علیہ اسلام کس گلاب بے سوئی بہار نا دل مز چیز تراب دل کوئی قرار نا یم تار تر مسلمان تم تار کوئی چرمان
ان مت متس چھ ایمان اسی بی ستارینا ہت اکثر پنن غم دینک چھ غم تمن کم ربا وسم دلس میں ہر دم ونس میں وارینا ربا وسم دلس میں ہر دم ونس میں وارینا آمین یا رب العالمین رب العالمین اسمان گو ربا ون بوزن پدی عمل کرنو توفیق وآخر دعوانا ان الحمد لله رب العالمين